مہلوک دلانی دھڑکن میر حمل کلمتی ءَ ما ویلکم کنی اسٹیج ءِ سرا۔ میر حمل کلمتی۔ بھائی جان، قدم بڑھاؤ۔ ہم تمہارے ساتھ ہیں۔ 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 جو مخلوق کا یار ہے۔ غدار ہے، غدار ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درساں چی پیش اے مچی ءِ تہا اوشتوک منی مات گوار، منی کماش، بلوچستان نیشنل پارٹی ءِ منی کارکن، منی کوپگ، او گوادر ءِ مہلوک، ما نزاناں من چے پیما ایشانی شکریہ کناں، شکریہ ادا بکناں کہ آیاں مرچیگیں شاندار استقبال ءِ تہا اے ثابت کتا کہ گوادر انگا بلوچستان نیشنل پارٹی ءِ گیں، پارٹی ءِ بی اور بازیں منی ہیالا ما چیزے وقت ءَ گوادر ءَ آیگ روگ کم بیتا، یہ مستریں وجہ بیتا کہ منا شما ہما ذمہ داری منی کوپگاں داتا، منی ذمہ داری اے نہیں کہ من گوادر ءَ بننداں سجیں روچ، منی ذمہ داری اے من شمئے آواز ءَ اسمبلی ءَ برواں، شمئے آواز ءَ سر بکناں۔ من شمئے نمائندہ برواں، اودا شمئے کاراں بکناں، شمئے ترقیاتی کاراں بکناں، شمئے ہما نوجوان کہ وانگ ءِ ڈگری ءِ دست ءَ آیاں روزگار بدیاں۔ تو منا شما کہ ووٹ داتا، آئی ءِ مستریں وجہ اے بیتا کہ من برواں کوئٹہ ءِ تہا بننداں، شمئے کاراں بکناں۔ گوادر ءَ شما ہم نشتگے، من ہم نشتگاں۔ بلے گوادر ءَ کار نہ باں، کار ءِ جاگہ آئیں۔ تو بازیں مہلوک کہ گوشی کہ استے، ما ادا مہلوک ءَ روزگار داتا، ما بارڈر پچ کتا، کجا مرچی آ بارڈر؟ بارڈر چیا بند لگے؟ بارڈر ہما روچا قدوس حلف چست کنگا بیتا، جام ءِ خلاف ما تمے اعتماد ءَ آرگا بیتگیں۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مستریں شرط ہمے بیتا کہ ادا بارڈر پچ بہ بی، ادا مردماں روزگار دیگ بہ بی۔ آ گوشاں کہ ما ادا دھرنا داتا، 2 ماہ نشتگیں۔ ما ادا استے بارڈر پچ کتا، ما چیک پوسٹ کتا، تئی دھرنا 2 ماہ پیسر۔ تو اسمبلی ءَ منی تقریر ءَ بھی گوشدار کہ ما قدوس بزنجو ءَ سوال کنگ ءَ آں کہ بلوچستان ءَ سجیں ہرچ اسکولے بندیں تو آئی ءَ پچ کنے، جلد از جلد ٹیچرانی اپوائنٹمنٹ ءَ کنے۔ بلوچستان ءِ مستریں روزگار اے بارڈر اے، اے بارڈر پچے اے مردم روزگار اے، بارڈر بندے اے روزگار دے۔ سیمی اے مستریں روزگار دریا وردی اے۔ ادا ٹرالرنگ بند بی، ماہیگیر روزگار بی، ادا ٹرالرنگ پچ بی، ماہیگیر بے روزگار بی۔ تو اے سجیں کار کہ وتی کوپگا زیرگے انت کہ ما کتگاں، ما چیک پوسٹ ٹہینتگاں، تو آ تاریخ ءَ بچارے کہ قدوس حلف چست کتا اور ہما تاریخ ءَ بچارے کہ دسمبر ءِ ماہ بیتا، ملا ادا دھرنے ءَ نشتا۔ ملا دھرنے ءَ وہدے کہ تو دھرنے دے تو گوشے کہ علاقے نمائندہ گار ایں۔ تو دھرنا داتا زانا منا جست کتا کہ بیا دھرنے من تو نندے۔ تو منا جست کتے، من ترا مشورہ کتا۔ شتریں دھرنے کتا۔ اے وڑا اللہ کہ وتی شر کاغذ سرا من نہیں گیا۔ وہدے مہلوک پاک کتا بادت کے۔ زندہ باد ہمراہ میر صاحب۔ کجا تیا شرط کہ حکومت تیا ڈیمانڈ بٹے، یک ڈیمانڈے منا پیش دار پورا بیتا۔ اشکا گوادر مہلوک عذاب کتا۔ ادا 2 ماہ نندارتا پنڈالے چیرا۔ ما زانیں بھی ترا کیا نندارتا، ما ہر روچ بھی وتی لوگ دپا بلدیاتی الیکشن ٹیما گوشت۔ ما مرچی نہ لوٹاں کہ ما کسی بارے گپ بکناں، منی مستریں مقصد ہمے بیتا کہ شما منا عزت بخشتا۔ سئے رندا پیسر شما منا اسمبلی ءَ برتا، عزت بخشتا، مرچی پدا اے ریلی ءِ صورتا اے عوام ءَ منا عزت بخشتا۔ آئی ءَ کہ عوام گارے، آئی ءَ ہچ قوت داشت کت نہ کنت۔ اے گوادری ادا ڈبہ ءِ سرا ووٹ پر نہ باں۔ ادا ڈبہ پر نہ باں، تو مہلوک ووٹ داں۔ مہلوک ہر کس ءَ ووٹ داں، آ کامیاب بی۔ مہلوک ءَ منا آرتا، من کامیاب بیتاں۔ باندا دگہ کے کاری آ کامیاب بی، من چی پیسر ہم دگہ مردم کامیاب بیتا، واجہ شیر جان کامیاب بیتا، مئے محترم، مئے کماش حسین اشرف گوادر نمائندہ بیتا، منی کماش نمائندہ بیتا۔ بلے مہلوک ءَ منا اے ذمہ داری داتا، من وتی ذمہ داری پورا کتا۔ گوشاں کہ 40 سال حکومت ءَ، منا 15 سال پورا بیتا، من 15 سال ءَ گٹے تا 2 ماہ رند پیداک آں۔ وجہ ارشد ءَ شمارا گوشت، من ہمے کارانی وجہ نشت۔ منا کس ءَ دا وتی لوگا یل نہ دا، ملکا یل نہ دا، شما یل نہ دا، گوادر نہ رہتا، گوادر چی وشتریں جاگہ کجے؟ من نشتگاں کوئٹہ 6، 6 ماہ۔ ما و کارانی وجہ نشتگاں۔ تو گوشے کہ 15 سالے تو چی کتا؟ من ترا گوشاں اے روڈ مرچی اوشتاتگے۔ اے ہمے 15 سال مہلوک نمائندہ بیتگاں بنتا۔ مرچی اے گودیا تو گندگا من نمائندہ بیتگاں، تو آ گودیا گندگا ماہیگیرانی من نمائندہ بیتگاں، بنتا تو نہ بنائیتگاں۔ او ہما روچا نمائندہ بے، کائے نیپو گوش من کتا۔ من آ روچا نمائندہ بیتگاں، گوادر یک کالجے بیتا، مرچی گوادرا ہر جاگہ جیونیا چی گرے نا کہ اورماڑیا۔ انی من پیشوکانے آئیں کلاس شروع کتگا۔ منی مقصد ایشی، منی قوم وانی، منی گونڈو وانا۔ ما تعلیم یافتہ بے، ما ہر کسی مقابلہ کنے۔ سجے روچ سرکار نوکری چما ما نہ جنے کہ سرکار نوکری دا ما ہستے رہیں۔ ما مردم وانا، ما کاروبار کنے، ما ادا ہرچ وڑے بزنس کنے، وت دیما رے، وت وتی پدا نوجوان نسلا وانینے۔ آ روچا کہ من نمائندہ کہ یک کالجے بیتا، مرچی یونیورسٹی پچے گوادرا۔ گوادرا ہستے کیڈٹ کالج اورماڑا کتا، دگہ کیڈٹ کالج گوادرا واسطہ منظور کنائینتا۔ او گوشے کہ ہستے تو ہچ نہ کتا۔ من آ روچا نمائندہ بیتا، یک ڈیمے بیتا گوادرا، یک ڈیمے آکڑا ڈیم۔ مرچی گوادرا ہر تحصیلا شادی کور ڈیم گوشے شر، سوڈ گوشے شر، بسول گوشے شر، ماکولا گوشے شر، رومرو گوشے شر۔ انی سالا دگہ ڈیمے آئی شروع کتا، شیزنک ڈیم گشتا۔ آ بھی انشاءاللہ آئی چی بھی گوادر کنیکٹ بی، گوادر ہر ڈیما چی کنیکٹ بی۔ گوادر گشتا اٹھتا آپ مسئلہ۔ من آ روچا نمائندہ اولی رندا بیتنا 2008 گوادر ادا ہر روچ ہڑتال بیتا۔ من نے نظام بہتر کتا، ظاہر ہے چیز بہتر، آبادی بڑا بھی۔ انی ایشی گوادر سوڈا چی کنیکٹ کتا، تئی ہستے شادی کورا چی کنیکٹ ہے۔ بلے آئی چی باوجود گوادر ڈسٹریبیوشن لائن کو سچے ٹاؤن ہے، انی بدل بہ گیا، ایشی چی رند انشاءاللہ تعالی گوادر آپ مسئلہ نہ بی۔ گوادر ءَ انا بلکہ گوادر کونا کونے ءَ جیونی ءِ پائپ لائن منظور بیتا، زاران ءَ منظور کتا، پیشوکان ءَ کہ مکمل بہ گئے۔ تئی پسنی پائپ لائن کنیکٹ بیتا، تئی اورماڑا کنیکٹ بیتا۔ اے کار دے منی برات، تو گوشے کہ 15، 40 سالے نمائندہ، من 15 سالے انا جوابا دے گیا۔ 40 سال بیتا گوادر کار پش نہ کبھی، گوادر ہر ورنا روزگار بی۔ تو گوشے کہ ہستے تو چی کتا؟ اولی رندے تاریخ ءِ توکا بلوچستان نیشنل پارٹی ءِ قائد شہباز شریف ءَ گوں مستریں ڈیمانڈ بیتا کہ منی ماہیگیراں تو انجن ءُ بوٹ دے۔ و آئی ءَ داتا، داتا اے ماہیگیراں مرچی انجن رستگا۔ تو برا اختر مینگل ءَ ڈرافٹ ءَ پٹ گوں مسلم لیگ ءَ گوں معاہدہ بیتا۔ یا ہما آئی ءِ بنیاد ءَ رستگا، مرچی مودی بھی بنتا، ہما بنیاد ءَ رستا۔ اور گوادر ءَ باز کار بیتا، تو شما ملازمت، ما 15 سال ءَ پیسر گوادر ءِ ملازمت ڈنی مردماں برتگاں، بلے من ادا اتکگاں، دنیگا تک 4500 مردم من جتا۔ من نی بھی سال بھی کوئٹہ نشتگاں، 800 مردماں برت نوکری داتا رنگا۔ قدوس ءِ آخری ماہ ءَ کہ قدوس حکومت ختم بیگا بیتا، من قدوس ءِ کرا 600، نوکیں 650 پوسٹ ہستے پکتا۔ زندہ باد میر عباس۔ انی سرا بھی گوادر ءِ مئے نوجوان لگاں۔ ما ہر روچ ایم پی اے بیتگا، گوادر یک سڑتگے ڈی ایچ کیو بیتا، مرچی ہستے۔ انڈس اسپتال داتکا، دومانی گرانٹ اسپتال مان بوجائی تا پسنیا۔ کونا کونے کچک کچکا بی ایچ you building بنائیتگا، انیانی ملازمت بھی کنائیتگا، پوسٹ کریئیٹ کنائیتگا، انشاءاللہ جلد جلد آ بھی فنکشنل باں۔ کار بازا، من نہ لوٹاں کہ مرچی سجیں گپاں بجناں، انشاءاللہ وقت کئے گپ باں، ما شما یکجا گئیں۔ گوادر مئے گئے، مئے شمئے لوگ، ایشی حفاظت کنوک ما ایں، نہ کہ من زندگ آں۔ انشاءاللہ آ روچ بھی، آ روچ بھی شمارا یاد ہے، کجا بیتگائیں۔ ادا گوادر مارا پسے وڑا باڑے توکا کنگا بیتگائیں، من بیتگاں، من بیتگاں داشتا۔ آ روچ شما کجا بیتگے؟ ما زانیں شما کجا رہے، شمئے گوشا گپ دے، شما قاعدہ گپ جنے۔ ما سجینا زاناں، ما سجیں لیڈرشپ زاناں، ما سجیں پاکستان پولیٹیشن زاناں، من زاناں کہ کئے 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 چیئے۔ ما سجیں جماعتانی سیاست زاناں، بلے ما نہ لوٹاں کہ گوادر امن کسے خراب بکن۔ گوادر مئے لوگیں، گوادر پرامن بی، ما ادا پرامن بی، مئے چک ادا زندگی کنن۔ گوادر امن ہے اور گوادر یک انچیں ماحولے بنائینتا کہ پت پتا برتا، چک چکا برتا، ایشی ذمہ دار کئیں؟ ہمے گوادر بیتا کہ مستری کستریں نہ مستریں نے دیتا، ہما گلیا تتکا کئی معلوم نہ بیتا کجا رایا برواں۔ مرچی ہما گوادرا پت چکا کو جوابدار ہے، برات براتا کو جوابدار ہے۔ اے وڑیں سیاست منی دوست، شمارا مبارک، مارا مخلوق لوٹی، مخلوق دوستی لوٹی، مخلوق محبت لوٹی۔ اور انشاءاللہ تعالی نا کہ بے ساہ مانے یا عوام واسطہ قربانی شکست داشت و کت۔ آخری پدا صحافی حضراتانی کہ ہمائیں وات کشتے اتکگاں، مہلوک، منی کماش، منی بزرگ، منی مات، منی گوار، منی چوک، بلوچستان نیشنل پارٹی گوادر کلیں مہلوک ء ما شکریہ ادا کناں کہ آیا منا عزت بخشیت، شرف بخشیت۔ و آیا من وتی نمائندہ منتخب کتا سئے رندا۔ و منی واسطہ ہچ گوادر مہلوک واسطہ ہچ وڑے الفاظ نہیں کہ ما چے وڑا شکریہ ادا بکناں۔ منت وار یک برے پدا شمے سجینانی منت وار۔